تان ٽيو. سرديء سالم نه رهان، گرميء ٿيان گداز. امن ڏيج امان تون، سائل هڻي ساز. ربابيء کي راز، ڪو خالق ڏيج خليل جو. ٻيجل ٿو چئي ته سرديء سالم نه رهان، گرميء ٿيان گداز. سرديء ۾ به منهنجي سلامتي ڪانهي، گرميء ۾ بي حال ٿو ٿيان، گداز ٿو ٿيان. امن ڏيج امان تون، سائل هڻي ساز. هي سائل ساز سان جي وسيلي توکي سوال پيو ڪري ته امن ڏيج امان، مون کي سلامتي ڏي. هاڻ امن سلامتي اها به ٿي سگهي ٿو ته انيراء جي ظلم جي ڳالهه ڪندو هجي ته جيڪڏهن هي منهنجو مسئلو حل نه ٿيو، سر مون کي نه مليو ته انيراء جيڪو مون تي ظلم ڪندو، انهي کان مون کي امان ڏي. ربابيء کي راز ڪو خالق ڏيج خليل جو. اي خالق هن ربابيء کي، هن رباب وڄائڻ واري کي ڪو راز پنهنجو هم راز ڪر، ڪو خليل جو دوستيء جو ڪو مون کي ڏي، سند ڏي، ڪو دوستيء جي مهرباني ڪر. سرديء سالم نه رهان، ڪوسي سهان ڪان، امن ڏيج امان تون، دور ڪري ٻيا دان، پانڊپ کائي پان، وجهج پڪ پينار تي. سرديء سالم نه رهان، سرديء ۾ سالم نه ٿو رهان، ڪوسي سهان ڪان، امن ڏيج امان تون، دور ڪري ٻيا دان، ٻيا جيڪي دان تون مون کي ڏيندو انهن کي پري ڪر، تون مون کي امن ڏي. پانڊپ کائي پان، وجهج پڪ پينار تي، اي پانڊپ، اي سردار، من پان کائي انهي جي پڪ جيڪا سا مون تي وجهين ته به مون کي مون تي تنهنجي اها مهرباني ٿيندي. اهو هڪڙو پاڻ ۾ جيئن چوندا آهن اها سنڌيء ۾ ائين چوندا آهن اها ٿڪ به ڪانه هنئين ته معنيٰ صفا نظر انداز ڪري ڇڏين ته چئي ٿو ٻيو نه ته مون کي ائين تون نظر انداز نه ڪر مڙئي ڀلا ٻيو نه ته پان جي پڪ جيڪا سا کڻي مون کي ڏي. مرد آهين مڱڻا، مام پروڙي مون، جيڪا ڳاهه ڳالهائين سا سمجهي سون، تنهن تي تسج تون جيڪي پئي پٽ ۾. ته راء ڏياچ ٿو چئي هن مڱڻهار کي ته مرد آهين مڱڻا، ڀلي ڪري مڱڻا تون ڀلي آهين، مام پروڙي مون، آئون تنهنجي ڳالهه هاڻ سمجهي ويو آهيان، جيڪا ڳاهه ڳالهائين سا سمجهي سون، جيڪي تون ڳالهه ڳالهائين پيو اها مون سمجهي آهي. تنهن تي تسج تون جيڪي پئي پٽ ۾، جيڪي تنهنجي پٽ ۾ تنهنجي ڪشتيء ۾ ڪشڪول ۾ پوي، انهيء تي تون راضي ٿيء. ته چارڻ جو جواب ڏيس، پائي پٽ ڪڻا، تان مون مور نه مڱيو، تازي تنبيلن ۾ گهوڙا گهر گهڻا، هاٿيء ڪارڻ هيڪڙي آئون ڪا تند هڻان، جا مٿي تو مڻا تنهن آئون سر جو آيس سيڪڙو. ته هو چئي ٿو، پائي پٽ ڪڻا، تان مون مور نه مڱيو، مون توکان اهو ته سوال ئي مون توسان ڪونه ڪيو آهي ته تون مون کي ڪجهه ڏي، هن ڪشتي ۾ ڪڻا ڏي مون کي، اهو ته منهنجو مطالبو ئي ڪونهي. تازي تنبيلن ۾ گهوڙا گهر گهڻا، مون وٽ پاڻ گهر ۾ تازي عربي نسل جا گهوڙا جام تنبيلن ۾ بيٺا آهن. هاٿيء ڪارڻ هيڪڙي آئون ڪا تند هڻان، آئون هڪڙي هن هاٿيء جي لاء هيء تند پيو هڻان ڇا؟ جا مٿي تو مڻا تنهن آئون سر جو آيس سيڪڙو. اها جيڪا توکي مٿي تي جيڪا مڻ آهي، جيڪو تنهنجو سر آهي، انهيء سر جو آيس سيڪڙو، آئون انهيء جو سڪايل آهيان، اهو مون کي کپي. چارڻ چنگ ڪلهي ڪري، رمي آيو رات، سدا جي سيد چئي، وائي ڪيائين وات. وڃي ڀان ڀڻڪيو، جتي جاجڪ نه جات. ڏيهه ڏنو ڏات، مينهن مڱڻهار کي. چارڻ چنگ ڪلهي ڪري، رمي آيو رات، هي چارڻ پنهنجو چنگ ڪلهي تي رکي، رات جو رمي آيو آهي، هلي آيو آهي. سدا جي سيد چئي، وائي ڪيائين وات. پنهنجي سدا جيڪو هن جو سوال هو، اها جيڪا سيد ٿو چئي ته ان اها وائي جيڪا سا هن پنهنجي وات مان ڪڍي. وڃي ڀان ڀڻڪيو، جتي جاچ ڪن جات، اتي وڃي هن جيڪو آهي سو ڀڻڪيو آهي، پنهنجو سوال ڇڏيو آهي هن ڀان مڱڻهار، جتي جاچ ڪن جات، جتي هن جاچ ڪو مڱڻهار نه انهيء جي ڪا ذات جو ڪو ماڻهو پهچي نه ٿو سگهي. ڏيهه ڏنو ڏات، مينهن مڱڻهار کي، هن مينهن هن مڱڻهار کي ڏيهه پنهنجي ڏات ۾ بخشش ۾ ڏئي ڇڏيو، هي ملڪ سڄو ڏئي ڇڏيائينس. چارڻ چنگ ڪلهي ڪري، پير پوري پاتا، سدا جي سيد چئي، وائي ڪيائين واتا، تنهن تي راء راضي ٿيو، دل وڏيء داتا، مرڪي مر ماتا، روڙي راء ڏياچ جي. چارڻ چنگ ڪلهي ڪري، پير پوري پاتا، هن جيڪي هن تي پير پنهنجا چارڻ چنگ ڪلهي تي رکي آيو آهي، ان ۾ گرنار ۾ پنهنجا پير اچي اتي پاتا اٿس، رکيا اٿس. سدا جي سيد چئي، وائي ڪيائين واتا، پنهنجو سوال جيڪو آهي سيد ٿو چئي، هن پنهنجي وات مان پنهنجو سوال ٻڌايو، ڳالهايو. تنهن تي راء راضي ٿيو، دل وڏيء داتا. هي راء، راء ڏياچ جيڪو آهي سو انهيء سوال تي راضي ٿيو، جيڪو وڏي دل وارو آهي، داتا آهي، وڏو سخي آهي. مر ڪي مر ماتا، روڙي راء ڏياچ جي. راء ڏياچ جي ماء مر، مرڪي، معنيٰ اها فخر ڪري هن تي. هاڻي روڙي جيڪو آهي سو هن لکيو آهي اشراف عورت. هونء ٻئي هنڌ ڪٿي آهي ته روڙي هن جي ماء جو نالو روڙي هو. راء ڏياچ جي. چارڻ تنهنجي چنگ جو عجب آهيم ايء، جيئن هڻي اڀو هٿن سين جيئرو رکيو جيء، رات منهنجو ريء ڪاٽيو تو ڪماج سين. هيء راء ڏياچ ٿو چئي هن کي چارڻ کي ته چارڻ تنهنجي چنگ جو عجب آهيم ايء، مون کي ته عجب ٿو لڳي، جيئن هڻي اڀو هٿن سين جيئرو رکيو جيء، تون پنهنجو هن کي هٿن سان پيو وڄائين ۽ جيئرو آهين، پنهنجو جيء تنهنجو جيئرو آهي، اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي. رات منهنجو ريهه ڪاٽيو تو ڪماچ سين. رات مون اهو تنهنجو ڪماچ جو ساز ٻڌو ته منهنجو ريهه ته ڪٽجي ويو، منهنجو روح ته آئون ته تنهنجو ٻڌي اهو ساز منهنجو روح ته نڪري ويو جان مان. چارڻ تنهنجي چنگ ۾ توحيد جي تنوار، وحده لا شريڪ له اهي ئي آچار، مون کي تنهين يار فڪر پريشانيو. چارڻ تنهنجي چنگ ۾ توحيد جي تنوار، اي چارڻ تنهنجي چنگ ۾ توحيد جي تنوار، هيڪڙائيء جا ويچار آهن اهي خيالن ۾ تنهنجي تند ۾. وحده لا شريڪ له اهي ئي آچار، الله واحد آهي ان جو ڪو شريڪ نه آهي، اهي ئي آچار آهن، اهي ئي قاعدا آهن، اهو خدا جو اهو ئي قانون آهي، اهو فيصلو آهي. مون کي تنهين يار فڪر پريشان جو. مون کي ان خدا پاڪ جي اها جيڪا وحده لا شريڪ له واري جيڪا ڳالهه آهي ان تي ويچار ڪري آئون ان تي پريشان ٿي پيو آهيان ته آئون ڇا پيو ڪريان. جا جيڪو جهونا ڳڙهه ۾ ڪو عطائي آيو، ڪڍي تنهن ڪينرو ويهي وڄايو، شهر سڄو ئي سرود سين تندن تپايو، دايون درمانديون ٿيون ٻائن ٻاڏايو، چارڻ تنهن چاهيو جو ماري آيو مڱڻو. جاجڪ جوناڳڙهه ۾ ڪو عطائي آيو، ڪو اهو پينو ڪو پر پينو به ڪو جهڙو تهڙو نه پر هيء هڪڙو خانداني پينو هو، عطائي مڱڻهار ڪڍي تنهن ڪينرو ويهي وڄايو. هن پنهنجو ساز ڪڍي ۽ وڄائڻ شروع ڪري ڏنو. شهر سڄو ئي سرود سين تندن تپايو. هي سڄو شهر جيڪو آهي سو ان جي سرود جي ساز جي آواز سان جيڪو آهي سو تپي ويو، جيڪو آهي سو سڄو متوجهه ٿيو انهن تندن ڏي. دايون درمانديون ٿيون. دايون جيڪي هيون، در جيڪي هنن جي محلات جون، اهي درمانديون ٿيون، حيران پريشان ٿي ويون. ٻائي نه ٻاڏا هيو، جيڪي راڻيون هيون، انهن ان کي منتون ڪيون چارڻ کي، انهن ٻاڏايو ان کي. چارڻ تنهن چاهيو، جو ماري آيو مڱڻو. جيڪو مر مڱڻو آيو ماري ٿي، ان پاڻ کي چاهيو ٿي ته آئون چارڻ آهيان. ذات ان جيڪا سا سڏائي پئي ته چارڻ، چارڻ معنيٰ مڱڻهار. جا جيڪو جهوناڳڙهه ۾ پس پاٺ آيو پاڻ، ڪڍي ڪامل ڪينرو وڄايو وڏاڻ، راڻيون رون رٿ ڦڙا هي چوري ساز سڄاڻ، ڪهڙو پهه پرياڻ ڪندو جا جيڪو جهوناڳڙهه سين. جا جيڪو جهوناڳڙهه ۾ پس پاٺ آيو پاڻ، ڏس اهو پاڻ جا جيڪو مڱڻهار جهوناڳڙهه ۾ آيو آهي، پاڻ خود آيو آهي. ڪڍي ڪامل ڪينرو وڄايو وڏاڻ، هن ڪامل پنهنجو ڪينرو ڪڍي ساز ڪڍي وڏاڻ وڄايو. راڻيون رون رٿ ڦڙا، هي چوري ساز سڄاڻ. هو راڻيون جيڪي آهن انهن جون اهي رت پيون روئن، هي چوري ساز سڄاڻ، هي وري پنهنجو هوشيار سڄاڻ ساز چوري هن پنهنجو ڪم شروع ڪري ڏنو. ڪهڙو پهه پرياڻ ڪندو جاجڪ جهوناڳڙهه جي خبر ناهي ته اهو جاجڪ جهوناڳڙهه سان الائجي ڪهڙو ڪندو پهه ڪندو. پرياڻ ڪندو الائي ڇا ڪندو هن سان. جاجڪ جهوناڳڙهه ۾ پس پاٺ آيو پيهي، ڪڍي ڪامل ڪينرو وڄايو ويهي، راڻيون رون رت ڦڙاهي تند هڻي تيهي، نه ڄاڻان ڪيهي ڪندو جاجڪ جهوناڳڙهه سين. جاجڪ جهوناڳڙهه ۾ پس پاٺ آيو پيهي، ڏس هو پاٺ جيڪو آهي سو مڱڻهار جيڪو آيو آهي، ڪڍي ڪامل ڪينرو وڄايو ويهي، هن ڪامل جيڪو آهي سو ڪينرو ڪڍي ويهي وڄايو آهي. راڻيون رون رت ڦڙا، هي تند هڻي تيهي. راڻيون رون پيون رت ڦڙا پيون رون، هي وري تنج پنهنجي تند کي تيز ڪري ڇڏيو، هن پنهنجي ساز کي تيز وڄائڻ شروع ڪري ڇڏيو. نه ڄاڻان ڪيهي ڪندو جاجڪ جهوناڳڙهه جي خبر ناهي ته اهو جاجڪ جهوناڳڙهه سان الائي ڪهڙو حال ڪندو. جاجڪ ٿو جوهار ڏهه ڀيرا ڏياچ ڏي، جنهن ۾ مال نه مريء جيترو، تنهن تون طمعدار، جي اچي جي اچي ڪم ڪپار، ته 20 ڀيرا وڍي ڏيان. جاجڪ ٿو جوهار ڏهه ڀيرا ڏياچ چئي، اي جاجڪ تون ڀلي ڪري آئين، توکي ڏياچ ڏهه ڀيرا ڀليڪار ٿو چوي، جنهن ۾ مال نه مريء جيترو، تنهن تون طمعدار، جنهن ۾ مريء جيترو به مال نه آهي، انهيء سر ۾ آهي ڇا؟ سر ۾ ته ڪجهه ڪونهي، انهيء ۾ ته مال مريء جيترو به ڪونهي. انهيء جو تون طمعدار، جي اچي ڪم ڪپار، جيڪڏهن منهنجو توکي مٿو ڪم ٿو اچي ته 20 ڀيرا وڍي ڏيان. مٿي اتي منهنجي جي ڪوڙين هون ڪپار، ته واريو واريو وڍيان سسيء کي سؤ وار، ته پڻ تند تنوار تنهنجي مٿانهين مڱڻا. چئي ٿو، هي پنهنجو راء ڏياري ٿو چئي، مٿي اتي منهنجي جي ڪوڙين هن ڪپار، جيڪڏهن ڪروڙين منهنجي سر تي پنهنجي بدن تي جيڪڏهن اهي ڪپار هجن ڪي ڪنڌ هجن ڪروڙين ته واريو واريو وڍيان سسيء کي سو وار، ته ان کي سو دفعا جيڪو آهي سو بار بار پيو جيڪو آهي سو ان سسيء کي وڍيان ۽ توکي پيو ڏيان ته پڻ تند تنوار تنهنجي مٿانهين مڱڻا، پوء به تنهنجي جيڪا مڱڻا تند جي جيڪا تنوار آهي اها تنهنجي وري به مٿي آهي. مٿي اتي منهنجي جي هئا سرن سو هزار، ته تنهنجيء ساڻ تنوار هر هر وڍيم هڪڙو. جي منهنجي مٿي تي سرن سر هجن سو هزار، سوين هزارين هجن، ته تنهنجيء ساڻ تنوار هر هر وڍيم هڪڙو، ته تنهنجي تنوار تي هر هر هڪڙو هڪڙو پيو وڍيو توکي ڏيان. پسي پاٺ پر ٿيو، سندو جادم جود، مڱ ويهاڻي مڱڻا، مٿو هينئر موجود. بلڪ آهي بود، ناقصي نابود ۾. پسي پاٺ پر ٿيو. هيء پاٺ جيڪو آهي سو خوش ٿيو. جنهن مهل هن ڏٺو ته سندو جادم جود، هن سخيء جو جود، هن جي سخا ڏسي. جادم جيڪو آهي سو سمن جو هڪڙو سخي حاڪم ٿي گذريو آهي. پوء هن اتي ان جو نالو جادم ڪري وڌو آهي، پر هاڻي اصل هتي ٿيندو معنيٰ ته مفهوم اهو آهي ته راء ڏياچ. ته راء ڏياچ جو جود ان جي سخا ڏسي هي جيڪو پاٺ آهي، هي مڱڻهار جيڪو آهي سو ڏاڍو خوش ٿيو. مڱ ويهاڻيء مڱڻا، مٿو هينئر موجود. جيڪا اصل جيڪا مڱ آهي، جيڪا تنهنجو ٻي جيڪا دان آهي، اهو توکي ويهاڻيء ڏبو. رات پوري ٿيندي اوڏي مهل توکي ڏبو. مٿو هينئر موجود، مٿو هينئر توکي آئون ڏيان پيو. بلڪ آهي بود، ناقصي نابود ۾. پر حقيقت اها آهي ته بود جيڪا ته هستي يا بقا جيڪا آهي، سا آهي ناقصي نابود ۾، نابود ۾، فنا ۾، ناقصي شخصيت وڃائڻ ۾. انهيء ۾ ئي صحيح جيڪا آهي سا بود جيڪا آهي سا انهيء ۾ آهي، بقا به انهيء ۾ آهي، يعني نابوديء ۾ فنا ۾. ٻيلي ٻئي پار، جا مون نيڻي گهڻو نهاريا، چوري رکيم چت ۾، ڏسن جا ڏاتار، تان هيء سر تونهان ڌار، ٻيجي ڪنهن نه ٻوليو. هي چارڻ ٿو چوي ته مون ٻيلي ٻئي پار، هي ٻيلو ڇا آهي جو هي جيڪو چوٽيارن جو ٻيلو آهي يا هي جيڪو گرنار جيڪو آهي، اهو ڪو ٻيلي جو علائقو آهي. پوء هن چئي ٿو، مون ٻيلي جا ٻئي پار جامون نيڻي گهڻو نهاريا، مون گهڻو انهن ۾ ڏٺو، جانچيو، چوري رکيم چت ۾ ڏسن جا ڏاتار، اهي جيڪي به انهن علائقن جا جيڪي سخي آهن، تن سڀني کي مون پنهنجي دل ۾ سوچيو، رکيو، تان هي سر تونهان ڌار ٻيجي ڪنهن نه ٻوليو. پر هي سر جيڪو آهي سو توکان سواء ٻئي ڪنهن ڪونه آڇيو، قبول ڪونه ڪيو ٻئي ڪنهن. ڪا جا تند ڪماچ جي ستي سنوائين، موٽي مڱڻهار کي پر ۾ پڇيائين، ڪي تون مڱڻو مال جو ڪي سري گهرين سائين؟ ڪنڌ ڏي ڪيائين اشارو آڱر سين. ڪا جا تنج ڪا جا تند ڪماچ جي ستي سنوائين. هي ستو پيو هو پنهنجو راء ڏياچ ته هن جا انهي ڪماچ جي انهي رباب جي اها ڪا تند جا ٻڌي موٽي مڱڻهار کي پر ۾ پڇيائين. پوء اچي مڱڻهار کان پڇيائين انهي ۾ ته ڏي خبر هي تون ڪي تون مڱڻو مال جو ڪي سري گهرين سائين، توکي مال کپي يا سري پيو گهرين، سر پيو گهرين. ڪنڌ ڏي ڪيائين اشارو آڱر سين، آڱر سان اشارو ڪيائين ڪنڌ ڏي چيائين مون کي اهو کپي، ڪنڌ کپي تنهنجو. وائي، تو تان سانگ نه ڪو، ماري مير وڌوئي. چئي ٿو تو تان سانگ نه ڪو، تو ته ڪو لحاظ ئي ڪونه ڪيو، ماري مير وڌوئي. هي تو ڀلو ماڻهو جيڪو آهي سو مير، امير ماڻهو ماري وڌو. هيڏو قهر ڪيوئي، مولي جا مڱڻا، اي خدا جا مڱڻا، هيڏو قهر ڪيئي. هاديء جا مڱڻا توکي ترس نه ڪو. اي هاديء جا الله پاڪ جا مڱڻا توکي ڪو قياس ڪونه پيو. آيون جو آس ڪري مر پاند تنهنجي پوء. هاڻي جيڪا تون آس کڻي آيو آهين ڀلي تنهنجي پاند ۾ توکي پلئه پوي. ڏنوئي نام الله جي سو سر سڳندو هوء. جيڪو تو الله جي نالي تي سر ڏنو آهي سو سڳندو هوء تنهنجو سرهو شل ٿئي. جم موٽائين مڱڻو اڀي راڻي خاتون چوء. راڻي خاتون جيڪا سا اها به چوي پئي هن کي پنهنجو راء ڏياچ کي ته جم موٽائين مڱڻو متان جيڪو آهي سو ان مڱڻي کي تون موٽائين خالي نه موڪلجئينس. والله اعلم. مهرباني.